ڍور گهڙتي منش گهڙيا نئين سينگ نئين پوڇ. اري تلسي جا مک رام نهين ري ڌڪ ڏاڙهي ڌڪ مونڇ. ڪي اي سرشٽي ري رچنا ڪرو ڏڪرا گوڙ نه ڪر پٽ ماٺ ڪري بيسو. سرشٽي ري ڪڻ ڪڻ ۾ اهي پيدا ڪريو، ڪيڙي کان لي انسان تائين، پشو پکشي سڄائي، جانورن نه سنگ ۽ پڇ ڏنا ۽ انسان نه ڏاڙهي ۽ مڇ ڏنا، پر تلسيداس سنت ڪهي ٿا ڪه جيڪو منش چولو لي ڪري ڀڳوان نو نام نٿو جپي، تو اهي ڏاڙهي ۽ مڇ نائين ڌڪار. اهي ري انسان ري لاء ڏاڙهي مڇ ائين ئي جيئن جانوران ري لاء سينگ ۽ پوڇ آهن. هي کي هاڙي پي ٻني ۾ هڙ ڏنو. کيڙي ڪر تي هڙ ڦاسي پيو. اهي ڪو اهي ڪي موڙ ڪهڙي آئي. زمين کوٽي جو تو هيڪ ديڳ نڪري. ديڳ ۾. قيمتي انمول هيرا پٿر نڪريا. پر ڪي هيري رو قدر ڪي جوهري نه هوء پر ايء هاري نه اي خبر ڪونهي ڪي اي آخر شيء ڪهڙي اي نه ڪئي نه پڇي. ايء چمڪڻا پٿر ڏٺا تو ايء ري عقل ڪي ڪم ڪريو ڪي واه پرڀو تاجي ليلا هڃان ته هون ٻني کيڙان پيو اي فصل پڪسي. گوڦڻ ۾ پٿر به کپيندا، اڳي به چونڊڻا پئيندا، اي ڀڳوان نا چنتا آهي جيڪو منا گهر ٻيٺي ڏنا جيڪو هون ٽاٽ ۾ گدي ٺڪا ڪريس. تو ايء نه اي خبر نه پئي ڪي اي پٿر شيء ئي ڪهڙي آهين. جڏهن فصل پڪو، جھار هڪلڻ جو ٽائيم آيو تڏهن گوڦڻ ۾ گدي باٺا نه ٺڪا ٺڪ ڪري هڙئي ديڳ خالي ڪري ڇڏي. باقي ڪو هيڪ به پٿر بچيا. هيڪ ڏينهن ڀتواڻن ايء ري پتني ڀتو لي آئي ٻني تي، تو جهوپڙي تي به اهو باٺا پيا ٿا. تو شام رو جڏهن ايء رو ڏيڪرو ۽ ايء ري ڏوسي اهو پڇا ٻني مان وڙيا، تو ٻه پٿر جيڪو بچيا تو ننڍيو رمتو گهر لي پيو جائي. جڏهن بازار مان لنگهيا، ڪئي هيران ري واپاري ري نظر اهي پٿران تي پئي. تڏهن ڪي اي انمول هيرا آهين. هن اي مائي لي ڪٿ آئي؟ اي اينارو پاسو جهلي جائي پڇيو ڪي مائي ته ڇوڪريء ري هٿ ۾ جيڪو پٿر پيا آهين اهي تون ويچين ٿي؟ تو ڪوڻ ليس تو هون ليس توکي ڪتا پئسا ڏيس توکي جتا تون ڪهين. مائي سوچڻ لڳي ڪي يا ته هون چڙهي آهيان يا اي جوهري چڙهيو آهي جيڪو اهي باٺارائي پئسا پيو ڏي. ڪي جتا ڪئيس ويچاري دل جهلي ته نه سستو دور هتو ان يڪو ڀئي ڏس روپيا تو ڪٿا جا ٿيا بيچ هڪ منٽ اتي بيچ دڪان تان لي ٿو آئون جوهري نا تو خبر هتي ڪي انمول ۽ مينهن ٽي تو خزانو ئي ڪونهي پڇي به ڏس روپيا ۾ ٿو سودو سستو پيو ملي اي ڏس روپيا ليڻ گيو. تيسين مائي نه اي گيان ٿيو ڪه ڀئي اي ڏس روپيه ۾ به باٺا پيو لهي ٿو، ڏس روپيا وڏي ڳالهه ۽ نو روپيا به ڪونه ٿو ڪري ني، آخر ٿي سگهي اهي رو ملهه گهڻو هوء. توکي اهي هيرن جيڪو اوڙک هي. اهي هيري رو قدر ته ڪئي پارکو نه ٿئي. اي مائي سوچي پئي ڪه اهي رو ملهه وڌيڪ. جوهري آيو ڪه امان هلي ڏس روپيا ۽ ڏي پٿر. توکي وقت وقت ري بات ٿي هي سودو ڪونه ٿي ڪران. توکي ڪي ٿو ڪانء ري زبان ڦري پئي جائين توکي بس شيء مانجي هي تنهن اڃا مين ڏني ڪونهي. اهي ٽائيم تي تون ڏس روپيا ڏئين ها تو تنهن هون ڏيان ها. همي اهي رو ملهه وڌيڪ هي تون لي ڪونه سگهين توکي ڪتا پئسا ليس ڪهه تو سهي توکي سو روپيا. مائي کي اهڙو ڌڪ هڻائين ٿي، لهي ڪونه، سو روپيه ۾ ڳوليس، ڏس نه ڪٿ سو. جوهري کي ڀئي سو ۾ سڌو سستو سودو اين کي تون ڀيچ ٻيجا 90 روپيا لي ٿو آئون. اي دڪان تي گيو پئسا ليڻ پڇو آيو ڪي اي لي سو روپيا. مائي سوچڻ لڳي ڪي بابا ڳالهه ڳري اهي، اي شيء اڃا به مهانگي اهي. تون ٺڳجين پئي. سائين نيڻو رام ڪهي ته جيڪو ٻئي کي ٺڳي سو ٺڳجي ٿو، جيڪو ٺڳجي ٿو سو ئي پرائي ٿو. مائي ڪهي ڀئي هون هي سودو ڪونه ٿي ڪران توکي ڪي توکي اهي ٽائيم ڏئي يا سو روپيا تون ڏنا پر هي اهي رو ملهون ويچان ڪو ٿي توکي ڀائي نيٺ اهي ڪيو ڪي ڀئي تون نيٺ ڪٿي پئسي ۾ ويچيس. مائي کي لهه ئي ڪونه ايئن نه سودو مائري به لالچ وڌي ڪي هي اهي رو ملهه 1000 روپيا. جوهري કે બાબા સસ્તો સૂતો તું ભી છું બીજા પૈસા લેતો આવું. પર જોહરી ની સોચ માઈ ખામ ઘણી અગતે નીકળે ગઈ. એ માઈ વળે ડવણો ને પરો અગ કરે એ 9000 બીજા ખૂંજે એમ ગત્યા. આય કે એમાં એલી 900 બીજા ને 1000 રૂપિયા સોતો કરતો કે વખત વખત રી વાત હે, સોતો કોણ થી કરાવ? તો કે કી તો કે એ તું લે, હું કોણ ને વેચાઈ કોણ ને એ મેં હું કોણ થી વેચાની? તો કે નેઠ કિતે એમ વેચીશ? માઈ ડાઉણી જંપાણી કે 1000 માં કે 10,000 રૂપિયા. તો કે હમે વખત હું બી કોણ વજાઉં, એ 9000 બીજા લી, હું દુકાન તે ગોતો જાઉં હમે દે. ઉਥੇ માઈ લાજવાબ થઈ ગઈ. એ છોકરીએ હાથમાં પથ્થર લે એને જોહરીને કે ચડ્યો હોય તાજો મથો ફર્યો હોય તી બાઠા મથે મેણીસ તું કરીશ કીધી 10,000 રૂપિયા નાઈ. તો કે ચડી તું અહીં ચૂકું હતી 10,000 મી ડિનાઈ મીએટ તો my ઘર મી ખજાનો કોને ચૂકું હું એ ખરીદ કરી સਕਾਂ? તો કે કી? તો કે તાય લેખે બાઠા અહીં એ અનમોલ હીરા અહીં મને એ સમજવી કોણ દે, તું લાયકા. બિચારી એ હુઆ તપેલો ખણે પછી ભગી નંઢી અને તેડે ઘરે કોણ ગઈ. પછી આઈ બની તે આપણે ધણીને કે એ જકો બાઠા પ્યા આપણી ઝૂંપડી તે એમી લેગે થાય. તો કે એ પગલી જેને બની ખેડી પે તને હળ ફાથો તો અને એ જમીનમાં દેગ નીકળી હતી. તો બીજા કીણ ગયા? તો કે તને કી કરણું હે? તો કે કરણની વાત ન છોડો, બીજા પથ્થર ગયા કીણ? તો કે ભગવાનની કૃપા હતી જો પખી હકલણ ને લા ઝાર હકલણ ને લા બની મેં જ પથ્થર અગે સજાવાના કહી તો ભેળા કર્યા આવું પથ્થર ભગવાન મને મોકલી ના પખી હકલણ में मी सजा ठका करे वञाए छॾिया। तू गया किथे? तो पासे में नदी पे वही सब गया हुए नदी में। तो के ए बु एक बचिया था बीजा। तो के चरिया हूँ वेची आई बाजार में एक जोहरी 10,000 रुपया मिले आई। तो वो कह दूँ कि तू ठगजे गई आई। तो के वो चढ़ियो हुई आया कि मत आज दिमाग खराब थियो। तो के बस दिमाग अवां जो खराब थियो, मां जो भाग भलो तो जेको माना वेचे ॾिना। तॾहिं के ए मनुष्य रूपी जेको शरीर इंसान न मिलियो, ए देख मिली, ए एक अनमोल शरीर है। इहे में जेको श्वास आहे ऐं अनमोल हीरे समान है। पैसे मां हर शइ ख़रीद करे सघां था पर साह न कब्ज़ नथा करे सघां। ऐं जेको भॻवान ने सुमिरन में वक़्तु जाए थो उहो सफलो थिए थो, ने जेको अजायो जाए थो तो ईअं गोफण में पथर जाए। ऐं जेको दरिया वयो पे जेके में उहे उहो पथर हीरा गया, उहो दुनिया एक दरिया है। ऐं बेसी थला ते अभी गिलाए करां था, उहो अपना दम ईअं था जाए जीअं उहे हीरा गया दरिया में लुड़े। बाक़ी जेके एक ॿ दम बचिया उहो तो उहारो मुल थिए गयो जेको हज़ार में विकाणा। तो अहिड़ो राम रो नाम रो रस पी जेको भवसागर मां तरे जाए, न त के बिसरो तो इहे संसार में हाणे ॾाढो ॾुखियो आहे। रस राम रो नाम रो जेके पियो के ओ रस सत्संग में मिले, ओ इथे माता रे दर ते आण सां मिले। ओ रस तॾहिं मिलसे जॾहिं अंदर मां कुल्फतरी किली जेको आहे न, ए कुल्फतरी किली निकिरी न तॾहिं ई सम्झो कि शेरां वाली आप आहे भली कर से था जी। बोल शेरां वाली माता की। अरे जय ॾाढी बोलायो कोन, नवर तो लॻो बरो की ॾाढो। बोल शेरां वाली माता की। वो कढे कुल्फत जिकली, वो कढ कुल्फत जिकली, कंदी सब माता भले। कढ कुल्फत जिकली, कंदी सब माता भले। कढ कुल्फत जिकली, कंदी सब माता भले। आई उण तुण में कहिड़ी, आई उण तुण में कहिड़ी, आई उण तुण में कहिड़ी, ॾिस हिक वार हली। कढ कुल्फत जिकली, कंदी सब माता भले। कढ कुल्फत जिकली, कंदी सब माता भले। आई कुल्फत में कहिड़ी, आई उण तुण में कहिड़ी, ॾिस हिक वार हली। कढ कुल्फत जिकली, कंदी सब माता भले। कढ कुल्फत जिकली, कंदी सब माता भले। संसार मञे, माउ बसि माउ आहे जंहिंखे संसार। بس مان اها ئي جنهن کي سنسار مڃي. مانجهي چوکٺ تي پيارا ننڍو وڏو ٻارن ۾. مانجهي چوکٺ تي پيارا ننڍو وڏو ٻارن ۾. ماتا جي رحمت سائين، ماتا جي رحمت سائين، تري قسمت جي کلي، ڪڍي ڪلفت جي ڪلي، ڪندي سڀ ماتا ڀلي، ڪڍي ڪلفت جي ڪلي، ڪندي سڀ ماتا ڀلي. آئين اڻ تڻ ۾ ڪهڙي، آئين اڻ تڻ ۾ ڪهڙي، آئين اڻ تڻ ۾ ڪهڙي، ڏس هڪ وار هلي، ڪڍي ڪلفت جي ڪلي، ڪندي سڀ ماتا ڀلي. ڪڍ ڪلفت جي ڪلي، ڪندي سڀ مات ڀلي. بول شيران والي ماتا ڪي جئ هو. اڌڀت روپ سندر سواري شينهن مٿي. سواري شينهن مٿي، اڌڀت روپ سندر، سواري شينهن مٿي. اڌڀت روپ سندر، سواري شينهن مٿي. گلي منڊ مال سونهين، ڀيروڙو در تي نچي. گلي منڊ مال سونهين، ڀيروڙو در تي نچي. جھوليون ڀڳتن جون ڀري، جھوليون ڀڳتن جون ڀري، مراد من جي ملي. ڪڍ ڪلفت جي ڪلي، ڪندي سڀ مات ڀلي. ڪڍ ڪلفت جي ڪلي، ڪندي سڀ مات ڀلي. آئين اڻ تڻ ۾ ڪهڙي، آئين اڻ تڻ ۾ ڪهڙي، آئين اڻ تڻ ۾ ڪهڙي، ڏس هڪ وار هلي. ڪڍ ڪلفت جي ڪلي، ڪندي سڀ مات ڀلي. ڪڍ ڪلفت جي ڪلي، ڪندي سڀ مات ڀلي. جنهن کي دنيا ڌڪاري، تنهن کي ماتا ٿي تاري. جنهن کي دنيا ڌڪاري، تنهن کي ماتا سنواري. جنهن کي دنيا ڌڪاري، تنهن کي ماتا ٿي تاري. دنيا ڌڪاري، تنهن کي ٿي ماتا تاري. داس ارداس ڪري، ماتا ماتا پڪاري. داس ارداس ڪري، ماتا ماتا پڪاري. داس ارداس ڪري، ماتا ماتا پڪاري. او داس ارداس ڪري، ماتا ماتا پڪاري. ماتا جي مهر سائين، مهر سائين. ماتا جي مهر منهنجا ڏکڙا سڀ ويا جلي. ڪڍي ڪلفت جي ڪلي، ڪندي سڀ ماتا ڀلي. ڪڍي ڪلفت جي ڪلي، ڪندي سڀ ماتا ڀلي. آئين اڻ تڻ ۾ ڪهڙي، آئين اڻ تڻ ۾ ڪهڙي، آئين اڻ تڻ ۾ ڪهڙي، ڏس هڪ وار هلي. ڪڍ ڪلفت جي ڪلي، ڪندي سڀ ماتا ڀلي. ڪڍ ڪلفت جي ڪلي، ڪندي سڀ ماتا ڀلي. بول شيران والي ماتا ڪي جئ.